رات جو هو اڪيلو آ، نه ڄايو آ نه ڄڻيندو آ. اکيون پٽ، عرض پئي ڪيومانء متقين جي اها نشاني آ، جيڪي اڻ ڏٺي رب تي ايمان آڻين. تڏهن ٿو چئي هو الاول والآخر والظاهر والباطن وهو بڪل شيء عليم. اول به الله، آخر به، ظاهر به ڄاڻي، باطن به ڄاڻي، سينن جا راز ٿو ڄاڻي، جو هو هڪڙو سائين آ، آهي اڪيلو، پر جاڏي تاڏي نظر اٿس، آهي اڪيلو، سڀني جي سنڀال ٿو ڪري، آهي اڪيلو، پر سمورن کي چئو روزي ٿو رسائي. ماڻهو ٻه ڏينهن کارائي، ٽئين ڏينهن طعنا. مهڻا، الله ٿو چئي ٻانها، تنهنجي گهرڻ جي دير آ، مان کي ڏيڻ ۾ دير ڪانهي. خزانا منهنجا ڀريا پيا آهن، جن جي درن تي ويو آهين، اهي محتاج هن، مان بي نياز هان. هڪڙو آ ٻيو آهي ئي ڪونه. متقين جي اها نشاني، هڪ اڻ ڏٺي مان رب تي ايمان آڻن ۽ ٻئي نمبر ۾ نماز کي قائم ڪن ۽ ٽئين نمبر ۾ جيڪو رزق ڏنو مان پاڻ ته کاڌئون، پنهنجي ٻچن کي ته کارايئون، پر مان الله جي رستي ۾ به قربان ڪيو. اهي ٿي متقي. اهي ٿي مؤمن، اهي ٿي موحد، چئو الله جي ذات کان سواء ماري تڪ ڪنهن جو سجدو چئو مؤمن موحد نه ڪندو آ، چوندو جان وڃي ان سان ٻئي ڪنهن جي شريڪ نه ڪندس. عمار کي ڏاندن جي مچ تي ليٽايو، چئونس ته ڏي هوا، پچي ويندي پڪوڙي جيان. ڇڏ سبق جيڪي نبي سين وٺئون قرآن جا ٿو وٺين. امان پنهنجيء کي جهل جواب ۾ چيائين، هت ڪير رهيو آ ته مان رهندس؟ هي ته ٽانڊن جو مچ ٿا توهان سمجهو. ها ها، مان ته گلاب جي گلن جو بسترو ٿو سمجهان. جان هلي ويندي، نه محمد مصطفيٰ جي غلامي ڇڏيندم، نه الله جي قرآن کي ڇڏيندم. عمار جي اما ابو جهل گهرائي، هڪ اٺ جو اتر منهن آ، ٻئي جو ڏکڻ منهن آ، هيئن بيهاريا اٿئين اٺ، هڪ مائيء جي ٽنگ هڪ اٺ جي پاڳ سان ٻڌرائين، ٻي مائيء جي ٽنگ ٻئي اٺ جي پاڳ سان ٻڌرائين. ابو جهل ٿو چئي، سميه! هيڏي ته نظر ڪر، اٺ هلرائيندومانء، اڌ اڌ ٿي ويندينء. جواب ۾ ڇا ٿي چئي، هت ڪير رهيو آ ته مان رهندس. اٺ هلندا ويندا، اکين سان مان جنت جون ماريون ڏسي رهي آهيان. منهنجي دنيا تي نظر ناهي، منهنجي آخرت تي نظر آ. ڏاڍا نٿا چئو سبحان الله. مفت ۾ جنت نه ملندي، ياد رک. ڏک ايندا، تڪليفان اينديون، ايذاء ايندا، تڏهن ٿو چئي ولنبلونڪم بشيء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرين. ڏاڍيان ڏاڍيان چئو سبحان الله ته ٿڪل هي وڃن پنڌ جيڪا ڪري آيو آهيان اهي رستا روڊ به قيامت ڏينهن رب وٽ شاهدي ڏيندئي ته هي تنهنجا ٻانها پنڌ ڪري قرآن ٻڌڻ آيا ها. چئي ٿو پٽن ۾ آزمائيندومانء، مالن ۾، جانن ۾ آزمائيندومانء، بکان ڏئي آزمائيندومانء، هاڻي نهاريان ٿو ڪهڙا ٿا صبر ڪن، جو جيڪي صبر ڪندا اهي ڪمايا، ڇو ته صبر وارن جي جاء جنت آ. ٽي ڳالهيون اهڙيون آهن، جيڪي ٻانهن جون چئو رب کي ڏاڍيون پياريون آهن. سبحان الله ته چئو. ٻانهن جون رب کي پياريون، جن ٻانهن کي ٺاهيو به پاڻ اٿئي. اهي ٽي شيون ٻانهن جون چئو رب کي ڏاڍيون پياريون آهن. ماري ته تڪ اهي ڪهڙيون؟ چئو هڪ ذڪر، ٻيو شڪر، ٽيون چئو صبر. صبر جو رستو به جنت آ، چئو شڪر جو رستو به جنت آ. چئو ذڪر جو رستو به جنت آ. سبحان الله چئو. نه ذڪر آ اسان جي زبان تي، نه شڪر آ، نه تڪليف ۾ صبر آ، پوء ڪاميابيء جي منزل تي ڪيئن پڄندي؟ اهي ته منهنجي محمد جا غلام ها، تيل جي ڪاڙاهن ۾ پئي اڇلايو ويو، ٽانڊن جي مچ تي پئي جوانن کي ليٽايو ويو، ماڏي ٽڳجانء، پيٽ کي پٿر ٻڌا ويا، کڏان کوٽيون ويون، وما نقموا منهم الا ان يؤمنوا بالله العزيز الحميد. مصطفيٰ جي غلامن جي لاء کڏان کوٽيون ويون، تيل جا ڪاڙاها ٻارايا ويا، ٽانڊن جا مچ تيار ڪيا ويا، ابي امان جي منهن تي ٻچن کي قتل ڪيو ويو، وطن جوانن کان ڇڏرايا ويا ته به اهڙي ٽئيم تي پيا چون، ان الذين قالوا ربنا الله ثم استقاموا. هيڏي هيڏي ماري دردن. هي جانجهوڙيو ويو مصطفيٰ جي غلامن کي ايذاء وڍئي، ڪافر وري پيا ايذاء وجهن ته به اهڙي ٽئيم تي پيا چون، اهو رب آ اسان جو، جيڪو جهانن جو پالڻهار آ. ان ڳالهه تي پڪا ٿي بيٺا. يقين ڪئين، رب قرآن ۾ اعلان ڪيو، موت پوء ڏيندومان، اڳ ۾ مرڻ کان اڳ ۾ نوري ملائڪ موڪلي جنت جي بشارت ٿو ڏيواريان. ڏاڍن چيو سبحان الله. اڳ ۾ سڃاڻ ٿو ڪرايانء رب جي، هير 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 مار تڪ. ان کان پوء مصطفيٰ جو شان ٻڌائيندومانء. اول انهيء جي سڃاڻ جنهن ٺاهيو ٿي، ڪنهن ٺاهيو آ؟ ڇا ٿو چئي قرآن؟ تتنزل عليهم الملائڪة. جنهن جو رب تي يقين آ مري ٿو هيئن مٿن کون هير هير واري تڪ هيئن مٿن کون دا ملائڪ وينس چونس ٿا الا تخافو ولا تحزنو. سبحان الله توهان به ته چئو سڄي اسٽيج ڀري پئي آ قرآن ٿو پڙهان قرآن ڳالهيون آهن ڇا ٿا چونس ملائڪ هير تڪ واڙي نه قبر جو ڀؤ ڪر نه حشر جو. اسان توکي بشارت جنت جي ڏيڻ آيا آهيون، رب توسان وعدو ٿو ڪري، اهڙي معني ڪندي موحد سان، مؤمن سان، ها توحيد واري سان، الله جي ذات قرآن ۾ وعدو ڪيو آ جنت جو، موت پوء ٿو ڏيس، اڳ ۾ ملائڪ موڪلي جنت جي چئو بشارت ٿو ڏيواري. ڏاڍو چئو سبحان الله. ثم استقاموا تتنزل عليهم الملائڪه الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي ڪنتم توعدون. بابا ڪاڏي ٿا تڪيو رند صاحب آيو آ. شير ميدان تي اچي لٿو آ، ان جو به واعظ ٿيندو، جلسو به رندن صاحبن جو ته عالم سڳورو به رند صاحب جيڪو توهان جا اندر رات ٺاريندو. ها ها هيري تڪيو هاڻي جهٽ گهڙيون هن دلبر ڏي کي ڏسو. سبحان الله چئو. جنهن جو الله تي يقين آ، چئو موت پوء ايندو، اڳ ۾ جنت ٿي ملي، جنت جي بشارت ٿي ملي. سڀ چئو سبحان الله. موت پوء اڳ ۾ بشارت جنت جي. سمورا چئو قرآن سچو آ. سچو آ ڳالهاء ٻئي هٿ مٿي کڻي چئو قرآن سچو آ. نعري تڪبير. اٿي نعرو نه ٿو هڻي هٿ مٿي ٿي الائي ڇا. الله جي توحيد جي بيان ٿئي توحيد. او جنهن ٺاهيو ٿي. ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فڪسونا العظام لحما ثم انشاناه خلقا آخر فتبارڪ الله احسن الخالقين. ڪنهن ٺاهيو اٿو ڏاڍيان ڳالهايو. ماڻهو ڪنهن ڪيو آ؟